خب همین آدمی که گفت که من آدم رحیم غرمی هستم اکای دلوار کنکرین چی گفت شما چی فکر دارید 108 تلفن ما هست کوبونید یا بار من میخوام که 108 رومونید که چی گفت чтобы گفت که مقصد من آدم رحیم غرمی هستم تلفن بردار чтобы کمک کنیم باز من بر آواز کنم чтобы آدم رحیم غرمی برادر جان نمرات ندادن من جانش میشه یا بار تلفن تونو برداری اکای دلوار جان یک نفر دیگر پیدا شد از خوبودیان گفت که قرض مادر شما و همسر شما که در مجموع چند هزار است 32000 سومون است میدیم همون نفر کجا شد نامشون رو چی گفتن اکای حکیم اکای دلوار همین سایمرو دولت گفتی من با زنگ زدی من برای بینندگان گفتم که سایمرو دولت قطعی تو گپ زد و منیجمنتش قطعی تو گپ زد و خوردید یگون نفرش قطعی و استاد قطعی و خوردید چی خیر شد همین درباره ان همین برادر سلو اقل ان همون بلیت پلی و ان همون خراجاتی که از تاجیکستان با اونجا می رود شاید در دستش نداشته باشد تماما نداشته باشد یک بار دیگه دربارش ایستاده کمک کردن همدیگر رو دستگیری کردن من شرط میدونم خوب چی گفتن اینسی در نقطه خلاصوی اکای دلوار بین خود مصلحت کردن فهمیدن هر یک کس با قدر امکانش جمع کرد مبلغ آوردن به دست من سپردن که خوبیشان هیچ گاه فراموش نمیشود چند قدر آوردن به دست تو سپردن تو وقتی که همین ویدیو نبود خودم بسیار تنها حس میکردم فکر میکردم پیش روی من تمام است و اون مهاجرانی که اکای دلوار انشاءالله طول 7 روز یا 10 روز پس با مسکو سفر میکند مقصد کار کردن است میونش رو بستن این مرد است و در نوبت دیگر 10 روز 15 روز پس اگر که ببینه که کفالت شما واقعی باشد و شما در حقیقت ان همه برادر رو به جای کار تامین کرده میتوانید دوستان عزیز خواهش میسازم پیش از تماشا کامنتاری لایک و پادپیساسیا رو فراموش نسازید در این برنامه دلوار با مهاجرت مهنتی رفتنش رو پررا آشکار گم میزند و آن تاجیکانی تاجداری که شما وعده کردید که دلوار رو به جای کار تامین میسازیم حتما با رقم های دلوار خواهش میسازم زنگ زنید این چنین روزهای سخت‌ترینی که در سر دلوار طول 1 ماه گذشت در این برنامه پر درج گردیده است پس تماشا کنید فروخی نعمت با کل اون مهاجرانی که در مسکو و پادماسکو قرار دارید میخواهید که هر گونه مال و محصولاتتون رو به هر گوشه کنار تاجیکستان انتقال دید رقم هایی که در ذهن میگذارم در خدمت شما هستند هم مسجد و هم قبله و هم کعبه بهانه است دقت بکنید نور خدا داخل خانه است این گونه چرا در پی اثبات خدایم همسایه ما گشنه و ما سیر بخوابیم درود دوستان عزیز و تماشابینان همیشگی ما سپاس زیاد که ما را گوش میکنید میشنوید و عقیده خود رو در کامنتاری می نویسید طول چند روز می شود که در کوچه ها در بازارها کجای نمی گردم صدا از دلوار می آید با او چی شد دوام قصه او کجا رفت یعنی امروز دلوار اومده است که حالت امروزه خودش رو به شما رساند خب دلوار جان خوش اومدی برادر عزیز حالا ساعت 1:08 شب است از صبح که من فرصتم نرسید قریب که زیاده از 4 ساعته که دلوار در داخل ماشین ما رو منتظرند سلام و درود به همه هموطنان تماشابینان پادپیچکای کانال فروخ طولی 1 ماه می شود ویدیوی ما نشر شده نشد تقریبا 1 ماه می شود بیحد از شما سخت منت دارستم که در حال لحظه وزنی ترین حیاتم با من بودید ما رو درک کردید و من کمک کردید اکای دلوار بخشش زیاد نمیشد که همین منتداری خودت رو توسط همین تلفن میگفتی که من با همون نفرهایی که با تو کمک کردن رسانم
البته میشد لیکن من وقتی که مرا درک کردن مرا کمک کردن این نهوراتی میشد که من از پنجکی نیستم زنگ زنم یا که گفت زنم که من همختر این خیلی شد کارم یا خیلی شد لیکن برای حرمتی اونها برای حرمتی هموطنان خودم که مرا دستگیر کردن خستم اومدم ساعت یک شب شد تا اینکه فهمم چه حالت شد چی گپ شد. زنده باشی اکای دلوار. یعنی هدف از اومدن قدر کردن همان نفرهایی که تو رو در روزهای سختی دستگیری کردن. بله. یعنی اکای دلوار یعنی تو اومدی که فهمونی که چی گپ شد و چی شد. ما نیز میخواهیم که فهمیم که تو امروز تو در کدام سطح قرار داری و چند قدر ان همین نفرها تونستن زندگی تو رو دیگر سازن. چقدر که از ویدیوی پیشتر گفته بودم به شما 408,000 سوم قرض شده بودم از کمپانی. چگونه قرض شدم در آن ویدیو که گذاشته گفته شده است. خب در حال حاضر با دستگیری شما با دستگیری هموطنان ما شخصانی که هستند که در مهاجرت بودند قرض دار بودند در خونه که کار میکردند باز هم به من کمک کردند. حاضر توانستم که 20% قرضم رو برگردانم. از روی حساباتی که در حاضر است در کارت دوشنبه سیتی 38,281 سوم گذاشتگی است. در سبربانک 151,319 روبل که این باور کنید بسیار با من توانست فشاری که مثلا با من می آورد فشار رو پس کنم. در اون حالت من نمیدونستم با کی مراجعت کنم لیکن شما بودید که ما رو فهمیدید درک کردید برآوردن ما لحظه سخت وزنی من گذشت. لیکن هست انشالله باز حرکت کردیم که مقصد کار کردم قرض آدم رو برگردونیم تو قدر امکان. خب اکای دلوار یک اینترس یک روز من از زنگ زدی گفتی که آدمای رحیم غرمی بر اومدن. بله. و من پیشکی برای شما میگم اون نفرایی که ناموس ندارید اون نفرانی که اور ندارید نسبت یک نفر موفق سنگ نزنید. شما میدونید کی هستید؟ شما همون روباهای هستید که او انگور در بلندی دیدن و نتونستن کنده خوردن گفتن انگور تلخی ترش است. شما همون نفرها هستید. مرید با این روزتون وجدانتون رو خداوند الهی صد پاره سازد تا روزی ان همین برادر با آمده رسید در روزی غمی که دارد باز شما سنگ زدید با شما وجدان نداشتید. یک سومانی که خواستن دید مردم به همین کمک کردن خواستید که همین سوم کنده گیرید. خب همین آدمی که گفت که من آدم رحیم غرمی هستم اکای دلوار کنکره نه چی گفت شما چی فرق دارید؟ 108 در تلفن ما هست. کبونید یا بار من میخوام که 108 رومونید که چی گفت؟ گفت که مقصد من آدم رحیم غرمی هستم تلفن بردار کمک کنیم. باز من بر آواز کنم ما آدم رحیم غرمی برادر جان نمرات ندادن ما جانش میشه یا بار تلفن تونو برداریم. خب یک بار دیگه همین صدا رامون یک بار دیگه صدا رامون. ما آدم رحیم غرمی برادر جان نمرات ندادن ما جانش میشه یا بار تلفن تونو برداریم. خب بعد شما چی کار کردید؟ خب وقتی من به این آدم زنگ زدم این آدم چی گفت؟ من آدم رحیم غرمی هستم حاجی با ما سفارش کردن. نامش چی گفت؟ نامش علی حاجی علی. بعد چی کار وقت از اون که گفت رقمای همون برادرت رو به من تی خودم وقتش کار زنم رقمای برادر شما را. خب من خیلی رقماش دادم فهمتم خیلی به هر حال نمیشناسم احتیاج رو نکردم کی است چی است. اون آدم چیکار کرده؟ اون آدم گفت از صورت پاسپورت پرتگی گفت حاضر از سنت پترزبورگ تا اینجا ساملت رس نیست لیکن و پویزد ساوسان است میبود به نزدیکی بعد یک ساعت دو ساعت میبود همون دا بلیت میگیره تا 5600 روبل میشه همون مبلغ تو روان کن من در کارتم پول ندارم اونلاین گیرم برونده در تو میپرتم.
بسین همه آدمی که من گفته جانی رحیم غرمی هستم من با پول پارتو ها چند قدر 5600 روبل خوب مبلغ بلیت پویست. دادر شما باید این کار کرده است. دادر من وقتی زمان که سخنهای مثل خوب گاز دیگه مثل برای انشالله موقع سخنهایی که مثل هم چون کسی بیند نمیگود که آدم فریبگر ماشینی آدم مثل پرداخت است در حقیقت مبلغ از مهنت خودش معاش خودش گرفته کار روان کردگی آدم رفت است اونجا. خب زنگ زده تلفن ها نگرفته نوشته جواب نداده چی شده با؟ گفته تو بلیتت گرفته که وокзал رفت. گفته خب وقت از اون که تو بلیت گرفتم پارت تو ما ببینم گفته کدوم رئیس کجا وокзал کجا چخیل وازم پارتون همه خیلی تلفن رو خاموش کرد گم شد رفته است. خوش میکنم یه بار دیگه همون تلفن رو بگیره که لوان همین رقمی انا همون نفری که همین حادثه و گرفتار کردگی است مورا هم رقم تلفنش چند است تو که بازم برادرانی هستن که با همین پرابلم ها دچار نگردن از دستی آن همین خیلی بی‌وجدانو از دستی آن همین خیلی نوکاسو از دستی آن همین خیلی حرام خورو آبروی شان یک نفر دیگر پاس میگردد. امرید توف بروی شما بر این نوکاسون پلوس هاف بلند خون پلوس هاف 965 3 تا هاف 06 67 یک بار دیگه خونه که دلوا پلوس هاف 965 3 تا هاف 06 67 توف بروی تو بری مرد ایزو کشای خداوند یعنی تو در حقیقت محکم نکن تلفن ها که دلوا همین چیزه تو در حقیقت نوکاس هستی یعنی نگاه کنی که در حقیقت اسمس رو دارو اسمس در حاضر نه همون پیلس هفت بود که نه همه بدارو زدید شدگی هسته خودش مونده که 24 ساعت هست و دیگه نمیشه شما گلوس سخنه این کار نگرفتی خود همون چیز بدارید صورتش بدارید هم بار یا بور همین ابر پیش همون کامیرا بامون همون نمروش هم بمون که ببینم بعد رو اینجا خوش میکنم همین یا بور خوش راکه اکسیون که که مردم ببینم دوستان عزیز یعنی اون نفرهایی که مثلا در روزی آن همین سختی و تنگ دستی و که خودی که آن همین بیچاره یک سومون به احتیاج دارد شما آن همین خیلی سنگ میزنید بعضا نفره توف بروی شما بچه توجی که حوزی با نموسی هستن که آن همین رقمایی که ما گفتیم خویش میکنم یکون نفری که مثلا بشناسیم بدونید همین به طرف نمونید برای که ماشینیکو آن همین خیلی دهانت با که نونی که هسته همون نونی دهانت کشیده میخورن توف بروی تو بری مرد به نموس خب با چی شد اکید لوبا خب بعد از اونی که رقم شد چهار نفر چیکار کرد دیگر روسیه با فرصت نبود خودش گفتگو کنه من نمیدونم در مسکو است کجا است اکید لوبا همین سایمرو دولت گفتی من با زنگ زدی من برای بینندگان گفتم که سایمرو دولت قطعی تو گپ زد و منیجمنتش قطعی تو گپ زد و خوردید یگون نفرش قطعی و استاد قطعی و خوردید چی خیر شد همین بعد زمانی که در ویدیو دیوم در برای سایمرو دولت سخن رفت پگوهش منیجمنتشون زنگ زدن به من در برای پروفم معلومات پرسیدن بعد یک روز دو روزش بود باز منیجمنت زنگ زده تلفن رو به بشه سایمرو دولت دادن اون کس با من گاز دادن فهموندن چخیل این حالات سر ما شده بود مقصد چی فهموندن عموما روی همین صدتر یک جمله قطعی فهمونه که چی گفتن استاد خلاصه گفتن کمکی پولی میکنم یا مصلحت دادن مصلحت که چخیل با قرض رو رفتار کردن دکار چخیل از این حالات بران دکار چخیل پول رو صرف کردن دکار استفاده کردی مصلحتی استادا رزولتات داد بله سپاس با استادم باشم سپاس بسیار ندار هستم که وقتی خود را صرف کردم مثل با من صحبت کردن والا این باز شاگردشون مثل جانشون خودی پنجه کن رفته مثل با من نزدیک صحبت کرد باز من خیلی صحبت مسئله‌های خوبتر مثل مفیدتر دادم
гав зад ки мусолмон ки ҳолатҳо шуд ин каванда ин хешад ин хикранда ҳамин ҷиянашон ин мена барои ту панҷекин рафт бале барои ту яъне ту кайҳо дилат пур шуд дигар он ғамҳову он дардҳое ки дар дили ту давр мезад акай диловар дигар он рӯзҳои сахте ки дари хонаатро кушодан наметавонистӣ ки қарздоро меоянд дигар он бепулеву дигар он ғамҳое ки дар даври хонаи ту давр мезаданд дигар дур гардидан акай диловар дур кардан он мушкилиҳо он ғамҳое ки он фишорҳо бовар кун бисёр сабук шудам худамро роҳат хаст наметавонам лекин каме ҳам бошад худро чӣ фаҳмам ором акай диловар ҳоло баъд аз ҳамин видеоҳое ки баромадагӣ ҳастай ту камтар дар назари мардум даромадагӣ ҳастӣ вақте ки дар кӯчаву дар роҳу дар дигар ҷо мегардӣ ҳатто дар деҳаи худатон мегардӣ ба ту чӣ гуна нуқтаи назар дорад пеш аз чихел гуфтадум чихел пеш аз қазошавиам бисёр инсонҳо маро мешинохтанд чихел инсон будам чихел будам вақт аз он ки фаҳмиданд дар ин чӣ ҳолат шудагимона ҳамашон хусусан мардуми ҳамдиҳагони худам ба ман ба қадри имкон кӯмак карданд ҳар лаҳза касе ки имкон дорад мепурсад дар кӯча мебинанд зиқ наша дастгирӣ мекунанд барои ман рӯҳия мебахшанд мисол ҳамаш мегузарад ин хел мешавад мо ба қадри кӯмак мекунем ҳамдиҳагони худат гуфтӣ бале падару модар уже аз қарздории шумо дарак доранд бале чӣ гуна ҳаракат доранд онҳо низ тамоми қуввати худро сарф карда истоданд то ин ки аз ин ҳолат бароем бародарону падару модар ҳамдиҳагонат ба дасти худашон оварда тура сум доданд ҳамдиҳагонам байни худ маслиҳат карданд фаҳмиданд ҳар як кас ба қадри имконаш ҷамъ кард маблағе оварданд ба дасти ман супориданд ки хубияшон ҳеҷ гоҳ фаромӯш намешавад чанд қадар овардан ба дасти ту супорида тақрибан 8,500 сомон овардан доданд тура бале дӯстони азизам сипоси зиёд ки дар вақти як тангдастӣ дар бари як бародар истодед сипоси зиёд ки гуфтаҳои моро бовар кардиду барои ан ҳамин бародар хайр кардед аз он ҷумла ба ҳамдиҳагони акай диловар мегӯм ки шумо мумкин ранги диловар 1000 нафар дар деҳаи шумо тавлид шавад лекин ҳеҷ кас ҷои ҳеҷ касро намегирад боз ҳам лозимият медонам ки ман шумо дар бари ан ҳамин акай диловар рост бошед рост истед яъне акай диловар ту баъд аз оне ки ҳамин мардум кӯмак кард танҳогиятро ҳис кардӣ ё накардӣ не то вақте ки ҳамин видео набуд худамро бисёр танҳо ҳис мекардам фикр мекардам пеши рӯи ман тамом аст акай диловарҷон як нафари дигар пайдо шуд аз қуводиён гуфт ки қарзи модари шумо ва ҳамсари шумо ки дар маҷмӯъ чанд ҳазор аст 32,000 сомон астай медиям ҳамон нафар куҷо шуд бон одам дар алоқа ҳастем чанд рӯз пеш алоқа ба будем 3-4 рӯз пеш алоқа кардем одам пешниҳод карданд ки ту рав банк мақсад гуфти ҳамон когирои банк мисол шумо пули шуморо талаб мекунад рақамошо гир ман мисол худам дар муҳоҷират ҳастам гуфт одам чӣ кор кардам дар кор ҳамон таблиси пул месупорам ҳамонро равон кунед ман месупорам ша яъне ки якбора месупорам пули шуморо ё оҳиста оҳиста худашон месупорам иш гуфт акнун ман худам ба қадри имконам яке якбора месупорам яке мебинам ба нигоҳ мекунам волидои худам номашонро чӣ гуфтам акай ҳаким ҷон сипоси зиёд барои дарди як бародара фаҳмидан дар бари як бародар истодан агар ҳамон ваъдаатон самимӣ бошад ҳамон ваъдаатон холисалиллаҳ бошад хоҳиш мекунам рақами бонка диловар ба шумо метиҳад рақаме ки реквизенте ки ҳамин қарздории модари ҳамин диловару ҳамсари диловар ҳастай ба шумо метиҳад шумо занг занед боварӣ пайдо кунед баъд аз он имкониятон бошад кӯмак кунед акай диловар ман аз шумо сипосгузор ҳастам барое ки он одам занг зада гуфтам ман
дар туро фаҳмидам, ман медонам чӣ ҳолат дорӣ, аз барои Аллоҳ ман ба ту кӯмак мекунам. худо нигаҳбонат бошад акаҷон. шукр худо ки ҳамон қазоро аз шумо ҳам миннатдори худо, ба шумо ҳам миннатдори худо мерасонам ки маро мефаҳмид, дар ин ҳолат дастгирӣ кардед. акай диловар, ҳеҷ гап надорад, мо ҳамин чиз дарди дили як каса мефаҳмем, лекин нафароне ки ҳамин акай диловар аз шумо қарздор аст, як бор дастона болои дилатон ба бимонед, имконтон бошад, ба таври лозима бошад, ақаллан 1%, 5%, 10%, 20% ана ҳамон қарзе ки ҳамин ба шумо аста, ҳамон қарза бубахшед, ҳамон қарза як бор ана ҳамин хислати ҷавонмардӣ ҳам ҳамиай, хислати мардигарӣ ҳам ҳамия ки як бародараш ки дар мушкилот рӯбарӯ мешавад, фишораш намебиёрад, мебахшадаш, ё бубахшинаш, ё фурсаташ диҳем ки ана ҳамон маблағи шуморо кор карда диҳад. беҳуда дари хонаи инро тақ зада асаби инро вайрон накунед, як намуд муносибате кунед, ин дарк кардаги аст, худаш исбот мекунад ки аз шумо қарздор аст, розӣ аст ки шумо қати забон хат диҳад, қарзи шуморо баргардонад, лекин аз барои худо фурсат диҳед. ҳамин тавр не акай диловар? бале, ман дар сухани шумо гуфтин ҳастам, бигзор набахшам, ягон фоиз шуд, ман тайёр ҳастам кор кунам, баргардонам, фақат фурсат диҳам, боз хубтар мешавам. акай диловар, баъд аз оне ки масалан ҳоло қарзҳо омадану шумо 20% қарзатонро додед, кам худатонро озод ҳис мекунед акай диловар? бале, каме боша худам озод ҳис мекунам ки дар тӯли як соли хеле озод ҳис карда набудам. акай диловар, тӯли чанд вақт акнун занг зада истанд мардум ки масалан биё ба ҷои кортро таъмин мекунем, акнун фурсате омадааст ки шумо ана ҳамун сумкаатонро дар китф бигиред, ору номуси мардигариро истифода бубаред, ба муҳоҷират меравед, то ки қарзи боқимондаи мардумро чӣ кор кунед? Баргардонед. вале ман дар видеои аввал ҳам гуфтӣ будам ки мақсади корӣ дорам, рафта кор мекунам, кам дар аз ин фишор мақсад бароям. акнун фурсаташ омадагӣ аст ки рафта кор кунам, баргардонам маблағ қарзи одамона. хуб, бародарон пайдо шуданд ки ҷои кор пешниҳод карда ҳастанд, гуфтанд мақсад як кас не, чандин кас, худат, оила ё каси дигарам бошад, ба кор таъмин мекунем, ҳуҷҷату ҳамаш. акнун худо хоҳад бо шумо суҳбат карда, як бор дигар суҳбат гап мезанем, маслиҳат мекунем, меравем барои кор, аз пас зиндагӣ мешавем. яъне ту омодаи дигар ба муҳоҷират равӣ, чанд рӯз пас омода мешавӣ конкретӣ, ва ҳамон шермардое ки виҷдоне ки ан ҳамин видеоро тамошо кардан, виҷдонашон азоб додтра ба ҷои кор таъмин мекунанд. хоҳиш мекунам бародарои азиз, агар ҷои коратон конкретӣ бошад, агар ҷои коратон воқеӣ бошад, ранги ҳу мошеникое ки масалан мебаранд ан ҳамон тоҷикои худамона дар он ҷо бесаробо мепартонанд, фаҳм мекунанд, ҳамон кора накунед, худаш дар даруни ғам аст, худаш дар даруни ранҷ аст, худаш дар даруни як ҳолате ҳаст аст ки ногуфтанӣ аст. ин гапи ман ба ҳама тааллуқият надорад, ин барои ҳам мошенико тааллуқият дорад, но ки шермардои ҳастанд тоҷикои мо ки туя даъват кардан ба кор. ки буд, як чанд нафар буданд, чандин нафар буданд, чандин нафарҳо буданд ки ба кор даъват карданд дар чандин шаҳр, рӯи Москва, Красноярск, Новосибирск, Екатеринбург. яъне ту омодае ки равӣ, чанд рӯз пас омода ҳастӣ? ман тайёр ҳастам, мумкин як ҳафта мумкин метавонам барам даравам. фақат як мушкили ман дораст ки ҳамон тоёи мардуме ки сиёмкарига ҳастанд, бо кӯмаки дӯстонам монтаж карда соҳибонаш месупорам. аз фурсати суҳбатро ба шумо мефаҳмонам ки хавотир нашавед, касе ки мисол тои сиёмкарига ҳастем чӣ дорам, ҳамаш дар ду компютер копия карда аст, иҷо гум намешавад, фақат фурсат дар кор ки монтаж карда баргардонем. чанд тои дигар дорӣ? 24 тои дигар монтаж мешавад. яъне гуфти бародаронат қатъи. киям бародаронат?
کارگرایی که مثلا بیشتر کار میکنن وقتشون تو درک میکنم میفهمم کار نبود میکنم بله سپاس زیاد باشه سپاس زیاد باشه التماس دستگیری کنین مومنت اومده لحظه اومده که یک نیکی آن همین برادر رو با نوبت گرفته شما در برش روز باشه پول مالی دادن نمیتونه لیکن آن همون کاری که شما میکنید پولای خواهش میکنم آن همون مردمی که مثلا یک تو یک معرکه یک ارزی فرزندش یا نبیرش یا خودش کردگی هسته ارزی همون را برباد نتید همون لنتای دیسکی همون را خواهش میکنم دستگیری کنید همین اکای دلوور در برش روز بسین منتدار هستم منم از شما منتدار هستم که در بری برادر خودتون میسه حالا اونی که من از اکای دلوور یگان تین طلب نکردم قرضدار نیستم یگان چیزم نخواستم درسته گپ هم اکای دلوور من مخصوص به شما منتدار خود رو میرسونم که در همین روزه وزنین که خودم نمیدونستم در تو مثلا دست به چی روزو رسون در ویدیو پیوزشتی گفتیم شما دستگیری کردید فهمیدید در دل ما رو فهمیدید درک کردید من یک عمر این خوبی شما رو فراموش نمیکنم و شما سپاسگزار هستم و در حقتون همیشه دعا میکنم اکای دلوور روسی گفت یک برادر دیگه یک رئیس میگیمش غلیب جان یک دوستی ما یک همسفی ما از روسیه زنگ زد او بیچشم قطعی گفت برنامه شما رو تماشا کردم دیدم دلوور شاگرد من است گفت دلوور مرد است گفت دلوور درد دل هر کس رو فهمیدن میتواند دلوور نفری هست که در روز سختی مبلغش رو خرج کردگی هست در بری دوستاش ایستادگی است دلوور گفت در بری من ایستادگی هست دلوور این خیلی آدمی پست نیست کامنتاری هایی که شما هم نویسید اثباتی اون هست که دلوور این خیلی آدمی بشرف و نامرد و مشنگ نیست یعنی آن همون آب دیده آن همون همسفی من نیست سبب شد که باز این مراتب من همراه دلوور گپ زنم باز همراه دلوور کار کنم شاید من همین ویدیویی که میکنم اول خدا شاید سبب شود در دل بعض نفرها رحم اندازه خداوند که همین مشکلی همین برادر برسن همین مشکلی همین برادر رو یک طرفه کنند یعنی غلیب جان دوستی عزیز نیست با خاطر که شما من شما را قدر میکنم با همون خاطر که شما با باوری دارم باوری که ان همین حالت دلوور در دل من 100 مراتب دیگه زیادتر گردید زنده باشه اکای غلیب جان شما رو درس دادید غلیب جان شما ختم کرده دانشگاه تکنیکی هستید تکنیکی من از استاد منتدار هستم برای فهمیدن درک کردن با شما صحبت کردنشون من کسر سخت حرمت میکنم بسیار انسان خوب هستم و اون مهاجرانی که اکای دلوور انشاءالله طول 7 روز یا 10 روز پس به مسکو سفر میکند مقصد کار کردن است میونش رو بستن این مرد است و در نوبت دیگر 10 روز 15 روز پس اگر که برا ببینه که کفالت شما واقعی باشد و شما در حقیقت ان همه برادر رو به جای کار تامین کردن میتوانید حقیقتا صدقاً هسته همسرش رو میبرد دو کسه کار میکنن قرض مردم رو میدن قیمونده قرض مردم رو میدن نکی خواهش میکنم باز تکرار میکنم التماس میکنم که همه برادر همه قدر درد و رنج و غمی که دارد نشود که باز یگان فن باشد امکان باشد نام خود رو نسب خود رو رقم تلفن خود رو به همه اکا دید و این اکا باز وقتی که به روسیه رفت یک ویدیو کرده در من روی کند من پرتون که توش تو بودن مردم که در حقیقت همین چیزهای واقعی باشند حاضر باور کنه که امروز کسی محرم اسرار کسی نیست ما تجربه کردیم کسی یاری کسی نیست جایی که برادر به برادر نکند رم بیگانه برای تو برادر شدنی نیست با این خاطر ضربه نشود میخوایم یعنی صدقا من با شما باور دارم شما شیرمرد هستید شما دست زور دارید شما دلی پاک دارید برای که درد غریبی رو میچشید درد غریبی رو میدونید دور از وطن و دور از مادر و دور از همسر و دور از یار و برادر بودن رو درک میکنید با همون خاطر دلتون سوختگی هست اکای دلوور رو به کار دعوت کرده ایستاده چی گفتنی هستی که برای همون برادرانی که تو به کار دعوت میکنن بعد از همین ویدیو ما رو تماشا کردن یا یک نفر دیگر گفتی که هست که مگزین ها با گفت که به کار تامین میکنن یک نفر دیگر گفت کلباس نی سه خطی بود یک نفر دیگر بازار و چندین نفری که من رو نیز نویسید خواهش میکنم رقم تلفن اکای دلوور رو میگذارم مستقلانه با خودش گپ زنید چی گفتنی هستی مردم تاجیک باز هم اثبات کنن که مردم غمخوار هستند
чунки дар ҳолате буданд ки баъзеш қарздор буд, баъзеш дар хунукӣ кор мекард, зан буд, модар буд, вале боз онҳоро кӯмак кард. болои ин мисол ҷои кор пешниҳод кардан. ман аз шумо бисёр хоҳиш мекунам ки дар ҳамин ҳолат чихел якои Фаррух гуфтан дастгирӣ кунам ки фиреб нашавад, болои зарба нашавад. чунки ман метарсам, аз чӣ метарсам? Аз он метарсам ки шояд ягон қарздор бо дигар роҳ мисол метавонад зарба занад дар он ҳолат. барои ҳамин мехоҳам дилпур шавам. яъне барои дилпурияш сидқан хоҳиш мекунам ному насабу рақамтона бигзоре ки ҳамин бародар ба як дили пур анҳамон сумкаашро ба китфаш гирад, барои додани қарз ба хориҷа сафар кунад. зинда бошед бародарони азиз. нуқтаи ниҳоии мо акай диловар, нуқтаи хулосавии мо, ман хоҳиш мекунам бародарони боз як муш шавем, ману ту мо нашавем танҳоем. як бори дигар дар бари анҳамин бародари село ақал анҳамон билетпиливу анҳамон хароҷоте ки аз тоҷикистон ба он ҷо меравад шояд дар дасташ надошта бошад, тамоман надошта бошад. як бори дигар дар бараш истода кӯмак кардан, ҳамдигарро дастгирӣ кардан ман шарт медонам. хуб чӣ гуфтанеси дар нуқтаи хулосавӣ акай диловар? дар нуқтаи хулосавӣ гуфтане ҳастам ки аз ҳамаи ҳамватанон, аз шахсон, аз муҳоҷирон, аз ҳама одаме ки ман кӯмак карданд бисёр миннатдор ҳастам. махсусан аз ҳамдиҳагон, аз аммаҳои худам, аз писарамаам Некрӯз ки дар ҳолати вазнин бисёр кӯмак карда ҳастанд. онҳо ман ба қадри миннати шумо мерасам, аз шумо миннатдор ҳастам. иншоаллоҳ ин рӯзҳо мегузарад, боз кор мекунем, боз даст мо қуввати корӣ дорем. мақсад аз дастомодаи корро барои шумо мекунем дар оянда. ҳамаш бо хости худованд. фақат барои моро фаҳмидан, дарк карданатон ман аз шумо миннатдор ҳастам. акай диловар, як мароти дигар мо анҳамон рақамҳои картаҳои туро мегузорем. ин ҳадаф барои чӣ аста ки ту модар дорӣ, хоҳар дорӣ дар хона, ҳамсар дорӣ, тошто анҳамон агар ки имконшон бошанд бародарои мо як бори дигар кӯмак кунанд. ҳамин чиза мехостӣ ту албаттара ё не? бале, чун ман пурра аз қарз халос нашудам. 20% ҳамонам ҳар рӯзое буд ки мақсад пеш аз инҷо омадан пушти дарро гирифтаи будам. ин ҳолатҳо ҳаст. ман гуфтам қуввати корӣ дорам, рафта кор мекунам, фақат ин фурсат талаб мекунад. шугули пули маблағ кам нест, 408,000 сомон. ман касе гуфтам дар видеои гузашта, касе ки ба нияти қарз мепартод ман баргашта бармегардам, шояд 1 сол, шояд 2 сол, 3 сол. акай диловар, ҳамин шабҳо ту ба чӣ кор машғул ҳастӣ? хуб, дар ин ҳолат фақат як нафар дорам ки дар дил мекунам, роз дил мекунам ки ман бовар дорам, мақсад инам бошад худованд аст. шабҳо бо худованд дар дил мекунам. дӯстони азиз, ҳама кафолатҳои олам барои мо шояд ҷиддӣ набошанд, лекин ягона кафолате ки худованд додагӣ ҳастааст, арзиши ҳама чиро дорад. яъне ягона кафолат, касе кафолат метиҳад ба кафолати худованд гарантия мегӯем баробар будан наметавонад. акай диловар, яъне оромона, яъне ки ту бо худои худ, бо он нафаре ки моро халқ кардааст шабона суҳбат мекунӣ. яъне ягон майда дилат ором мешавад. албатта, ман умедам ба худост. умед ба худо дориян? бале, ман умедам ба худост. чихел шумо гуфтед, ман умедам ба худост, баъди худо ҳам ба худост. агар имконият бошад, як бор дигар дар бари ман бошед, дастгирӣ кунед. чихел гуфтам, касе ки ба нияти қарз метавонад
کسی میتواند به نیت قرض ما روان کند و در مدت چند سال باشد کار کرده برمیگردد 100 روز باشد 1 سال باشد. یعنی از این گفته‌های اکای دلوار برمیآید که یک مروتی دیگر دبرش رو ایستادن در کره، یک مروتی بعد دستی آن همین برادر را گرفتن در کره است. باز تکرار میکنم همون رقم و همون کارت و همون چیزهایی که میگذارن یگان تاش به من وابستگی نداره، خدا شاهد است. بله این بر نام خود من ثبت شده است رقم ها همش این رو همه بسیار آدمان رو میدونن رقم شخص خود من. یعنی شاید بعضا نفرها در ویدیو پیشتر حرامخور کمچی در نسبت من گفتید حق دارید. یعنی شما جهان بینیتون تا همین درجه دیگرها حرامخور کردگی هستن هیچ شما را که شما فکر میکنه که همه حرامخور هستن. نه که والله علم خدا شاهد است یگان رقم من یک تیم اکای دلوار طلب کردگی نیستم. با امکانیت هم باشد در دستش یک سوم میچسبونم توش که یک نان خرد. همه خیلی است اکای دلوار. بله از شما سپاسگزار هستم. این رقم همش به خودم وابسته است. یگان درمش به شما نرفته است. چیز همش ترانزاکسی استوری دوشم سیتی و سیبریبان همش هست میتونم اثبات کنم چیز دوان شاید بکنم. خداوند نگهبانتون باشه دوستان عزیز. باز تکرار میکنم درباره همدیگر بودن، دست همدیگر رو گرفتن، امید بر روز فردا کردن مهم است. یعنی زندگی پستی و بلندی دارد، ابر غم می رود و می آید، شمس بالای سرت باور کن با او همه چیز می شود. سلامت باشید. برای هر اکتی شما برای کار موفقیت انشالله این روزها میگذرد. باز ما هم به شما خدا خواهد کمک خدا میرسیم به کسی که مثل درمانده هست به حالت شده است. چون در این حالت شدیم مقصد بسیاری ها سنگ میزنن که عیب خودت است. من عیب خودم را ما گفتم در ویدیو گذاشته چی بود چی نبود. التماس در وقت پیش از کامنتر نویسم اول ویدیو رو تماشا کنید بعد کامنتر نویسید. بعضی هستن که تماشا نکردن کامنتر کردن میگیرن تو رفت کار کن تو رفت فکر کن من کار میکنم من برمیگردم تاجی گفتم هر یک درمی که کسی روان میکنه برمیگردم دیگه است. من دوزی نکردم، من غارت نکردم، فریب نکردم. خدا من بالای سر است. تنها از بی تجربگی در این حالت شدم. انشالله من بعد به همش این درسی کلان شد با چخیلی گفتم با مبلغ کلان با ارزش کلان فراموش نمیکنی دیگر چیزی را دیدی 100 بار میبینی باید بار امضا میکنی میخونی. بله. یعنی همه وقت باوری در زندگی رول نمیبازد. یعنی نظارت کردن در کار از همه کاره. خدا نگهبان.